مش نا ڈاکٹر قاضی اشرف بہ سرجکل آنکالجسٹ یعنی کہ کینسر سرجن بہ ونکس میڈیکیئر ہاسپٹلس مز پرمنٹلی کام کر تہ آس پتہ تہ وچو تہ تہ کرو پان تہ ابزرو کہ میڈیکیئر ہاسپٹل یس زن سپیشلٹی ہاسپٹل یہ بیسکلی اہس پریت کھان فیسلٹی ایویلیبل یتھ مزن یس زن اہس ہیلپ کران کہ یم زن ہائی اینڈ پیشنٹس آسان کینسر پیشنٹس سری کینسر پیشنٹ ہائی اینڈ پیشنٹ اولڈ ایج انسان موربڈیٹی انسان تکالیف ست ڈائبٹیز باقی چیز آپ یہ چیز بڑے صحیح ہینڈل آسان بڑے میٹیکیولسلی کریں تو امہ خاطر حت الامکان کوشش کران کہ اس ساری فیسلٹی یس زن میڈیکیئر ہاسپٹلس مز ایویلیبل سہس پیشنٹ سند امہ خاطر یوز کران کہ ونکس لگ بھگ آن ڈیلی بیسز کران یہ کینسر پیشنٹ آپریٹ کن سات ترت دہ کن سات لگ بھگ ڈیلی ونکس اس پیشنٹ آپریٹ کران یہ بیسکلی فوڈ پائپ کینسر یس زن سٹمکس مز میاد گلس تین واتان ام سند خطر کافی ایڈوانس ڈزیز خطر پہ اس بڑے میٹیکیولسلی پکن بڑے سلو پکن تو سرجری انجام دن خطر تو لہٰذا یت کیس امین یہ روٹین سانہ خطر روٹینلی بڑی بڑی کینسر کیسز یہ ہینڈل کران اس آئی سی یو بیک اپ تہ اصل اینستھیزا بیک اپ زن ٹیم میون ٹیلنٹڈ ٹیم امین ایکسپیرینسڈ ٹیم تو لہٰذا یہ اس میون یہ ٹیم یہ یہ سرجیکل ٹیم تو اینستھیزا ٹیم تو آئی سی یو ٹیم اس یوزلی کن قسم کھانا دقت گھان یت کمپلکیٹڈ کیسز یا کمپلکیٹڈ پیشنٹس ہینڈل کرنس اس نش یہ پیشنٹ تم یم زن نبر پہ کیا نا تم ریفر گھن نبر پہ یا نبر پہ پیشنٹ کی پیشنٹ پریفر کران مے نش آپریٹ کرنے خطر تو یوزلی مے نش راجستھان پہ پیشنٹ پنجاب پہ بہار پہ تو لہٰذا سو پرابلم کی وغیرہ ہوں یت روڈ کنیکٹوٹی تہ اصل گھن تو آئی ہوپ کہ فرام آؤٹ سائڈ مور پیشنٹس ول کم اینڈ ول بی ایبل ٹو ڈیلیور اور بیسٹ ٹو آل آف دیم بوتھ پیشنٹس فرام ہیئر اینڈ پیشنٹ فرام آؤٹ سائڈ